یا مادر من از شیرش پختگی نبود، درون سینه مادر من پیچکه نداشت که شیر با پخته بیاد. من هم شیر خام خوردگی. اگر دونید که او کیست در حیرت میافتید. بهترش سری اصلی این کارو شما بعد از 20 سال باشد، بعد از 18 سال با هم دیگر مقصد که یکدیگر رو پیدا کرده. قوش پیوندکی مونده استم. با تاج‌الدین محیدین شادروان رو هشمان شد باشه. آنچه که دادقتی مقدس نک برآمد میکرد که انا میخواد دستی منو میگیری فهمیدی گفتم منو اچوش میکنی دستم. چی گفتم؟ روزی شد. من گفت که اپاش من چه خیلی کارای ازش میترسم استا. ام خیلی سخت. من انا میدم مهرو. بچه‌م میگفت با آدم بی‌سواد زندگی نکن. چند بار تو من خفه کردی. بازم باور کردم نزد اومدم. انا که دفعه سوم چی گفتم که دوستم جان یه بار دیگه تو من خفه میکنی؟ آمدی حرف نهانی به تو دارم بنشین، درد هجران به تو یک شمارم بنشین. دوستان عزیز، اگر اهمیت داده باشد مدتی 2 سال راه نمی شود که ما شرکت بخ را به شما توصیه می‌کنیم. شرکت بخ 13 سالی کاری دارد و در طول فعالیت خود بسیار مهاجران عزیز را برده از سرحد گذرانده، دکومنت‌هایشان را به قول تخت کرده آورده است. با ماشین‌های کامفورت و اینچنین سکیت‌های با نفوذ همه وقت مهاجران با او جلب می‌شوند. دوستان عزیز، اگر خواهید که بی‌ملال شما را برده از سرحد گذرانند و حجت‌هایتان را سریع وقت تیار کرده بیارند، پس به مشکلی شما میتونید به بخ مراجعت نمایید. درود با تماشابین همیشه فعال کانال مهرو پرو. اینک فرصت دست داد باز دیده با دیدار رسیدیم. در برنامه با شما هستم من ژورنالیست رستم عظیمی. برنامه ما عنوان دارد ستاره ریز. مهمان برنامه ما سراینده خوش‌آواز دستپروری مکتب شادروان تاج‌الدین محیدین پروانه عزیز. شما پروانه را تا جای میدونم از صحبت‌های گرمش سر نمیشوید و اینک با درخواست زیادی شمایان ما خواستیم که پروانه عزیز مهمانی برنامه ستاره ریز گردند و همچنین در برنامه ما یک جوانی بسیار هم زیبا و خوش‌پیوند مهمان هستند که اگر دونید که او کیست در حیرت میافتید. بهترش سری اصلی این کارو از زبان خودشان میشنویم و گره اساسی این معما رو مهمانان بهر ما و شما میکشند. بیاید اولا شما رو با برنامه ستاره ریز هر دوتون رو خوش آمدید میگیم. خوش آمدید. خوش آمدید. تماشابین ما پزمونی صحبت‌های گرمی پروانه خان شدند و دیر باز میپرسند که پروانه چرا دیگر به صحبت نمیآید. شاید گپتون گریخته است، شاید خفه کردید، ما از صحبت‌های اون کثیر نمیشویم. اولا میخوام که یک مهرنامه خود رو به تماشابین ما رسونید. سلام علیکم مخلصان عزیز، مخلصان ابوناچی کانال مهرو پرو. من میدونم که شما زیادی ابوناچی من در اینستاگرام و فیسبوک از پشت من این برنامه شما زیادش هستن کشیدگان مخلصای من شما رو خیلی دوست میدارم. با شما سلام خود رو میرسانم و خیلی خوشحالم که امروز در یاد رستم و مهراب رسیدم. دوباره من دعوت کردم. تشکر پروانه جان. امیر جان خوش آمدید. تشکر زیاد. سلام عرض میکنم با تمام شنوندگان و تمام مخلصاتون. سلامت باشید، سربلند باشید. ما از اون که شما مهمانی برنامه ما شدید خوشبختیم. پروانه جان، این جوانی بوز بالای خوشپیوندی شاید تماشابین ما سوال میدهند که با پروانه کی میشود و ما شنیدیم که میشمیشو بسیار بود که شما بعد از 20 سال باشد، بعد از 18 سال با هم دیگر مقصد که یکدیگر رو پیدا کردید و امروز میبینم در صحنه دست به دستی هم روی صحنه هستید. بیاید بهترش خودتون معرفی کنید که این جوان کیست و چی رابطه و چی مناسبت شما رو میپیوندد. کانال مهرو پرو یک عادت دارد که تاجیکان ما میگن که میکوبان کو. بله. خوش رو کردم میکوبان. اینو میکوبان. اینو هم یک چیزی که دیدن نه، یک چیزی که دیدن که این یک آدم یک جا اومد دو کس پیوست شد یا که جدا شدن. اول خبر بیاد از دهنی رستم عظیمی بشنوید مهرو پرو. راست گپ این جوانی زیبا، این پسر خوشرو، خوش پیونده کی مونده استم؟ با تاج‌الدین محیدین شادروان رو هشمان شد باشه. صداش ده کی مونده؟ با همون کس. آنا دیدی؟ پس آدمی بیگانه نمیشود که با همراه من باشد و مثل پدری من باشد، صداش قیافش صورتش مثل پدریم رحمتی من باشد. مثلا بیگانه باشد. میدونید پروانه تو همین لحظه که شما مهمان برنامه ما شدید در سری من نامد که او دوست داشته شما است یا که معشوق شما است. این عموما در سری من نامد. میدونید چی در سر اومد؟ شما غیبتچی؟ شما کانال غیبتچی؟ خیریه. میدونید چی در سری من اومد؟ فکر کردم که برادری خود، فرزندی خود از اولاد خود
шумо кашон рӯи саҳна овардед. Амин гап дуросте, барои ки ти ҳам ҳисорӣ ҳисорӣ бисёр доноянда ҳисорӣ мефаҳмад. Рости гап бародарам мебошад, бигем ки фарзанди Тоҷиддин Муҳиддинам мебошад, писари хоҳари Тоҷиддин Муҳиддин мебошад, падари манам писари хоҳараш ҳастанд. ин кас тӯли чанд солае ки дар рӯи саҳна ҳаста. ин кас қаблан буд, пешам буд, сурудхонӣ мекард, баъд як муддате кори давлатӣ мекард дар корхонаҳо. Рости гап як чиз баҳона шуду дуюмбора ҳаминҷаш мегӯям ки агиребон гирифта давонда бурдем байни ду соат. мо ина дубора ҳофиз кардем. ин ҳофиз буд, худош хонанда буд, пеш суруд мехонд. баъд як муддат намедонам барои чӣ худаш пурсед ки барои чӣ бас кардаги буд. ако ин ман парвонаем ку ман бояд касе ки ай хонаводаи мо талант дорад, касе ки ай авлоди хуни падари ман аст ё талант дорад ё як чизе ки дар дили вай писарай духтарай дошта боша, агар ман ҳамон чизе ки дидам як кашида мебиём, ман бахилӣ намекунам. Ташаккур. Кашида мебиём. Амирҷон, симои шумо ба тамошобини имрӯзи мо симои нав аст. яъне ки садои хуб доред, қаду қомати расо доред. Илова бар ин мардум намедонанд ки шумо пеш аз ин чӣ кор мекардед. як бора чӣ сабаб шуд ки бо Парвона рӯи саҳна баромадед? ягон сир дорад? Сир як суруди ки мо ҳамин хондем ҳамроҳи Парвонаҷон. Сириш ҳамун дуэте ки мо якҷо хондем, сириш ҳамун аст. Розӣ будед ё ки розӣ набудед? Не, ё маҷбурӣ шумо оварданд? вай маҷбурӣ ҳам шудан гӯем мешавад. Вай як сири дорад ки мақсад суруд тамоман дар дигар кас бояд мехонд, дигар чӣ мешуд? Парвонаҷон мо пеш карду, мо ҳамин суруда хондем. шояд шумо арзанда будед, садоятон муносиб буд, аз ҳамин ҷиҳат шуморо интихоб карданд. он вақт мо ҳеҷ чиза фикр накардем. вақт надоштем. мо вақт надоштем, агар ки мо вақт надоштем. мо саҳар бояд консерт доштем, ёд буд. ман баъд баромад мекардем, ҳамонҷо суратҳои ретро гуфтан қадима. баъд ҳамин як бора моям дар ҷо будем дар мо ростиш дар Якачино меҳмон доштем. ҳамроҳи Парвонаҷон меҳмон доштем. даҳи шаб буд. даҳи шаб. Не, нӯи шаб. бояд паго консерт дошта бошед. Не, вале мо дарак надоштем ин чиз. Ман соати 9 занг задам ки номнависе. Дар ҳамин консерт номнависе. Ман гуфтам ман ҳофизӣ намекунам. Парвонаҷон гуфт хон, гуфт ки шуд. И панои Айман суруда да аранжировщик мегӯем мо. Равонка. Гуфт ки не суруда тайёр кун. Соати 10 буд аранжировщик ман занг зад, гуфт ки апай Парвона гӯй ки аранжировкаш тайёр. Ман читаги меҳмон гуфтам Парвонаҷон аранжировка тайёр шуда чӣ гум шуд? Гуфт ки соати 11 запис мекунем шаб. баъд як соат соати 11 запис мекунем. Рафтем студия дар омадем, аранжировка гӯш кардем, маъқул, хай нақс, ҳама соз. дар гӯшаи хаёли шумо набуд? дар гӯшаи хаёли мо тамоман набуд. Парвонаҷон гашт гуфт ки амин як бора ҳамина хон. гуфтам хай ман наметонам, чӣ мехонам? гуфт ки не, ина хон, ин суруди дадам ай гуфт, ту метонӣ вайда хонда ранги вай, ман айдимити хонумам мехел. дарак надорам. гуфтам хай ёрдам меша, ягон чӣ меша? хай ман ҳам хондам ҳамин суруда. қафои ман инам ай болош хон. Соати 2 шаб, 2 будам ба фикрам 3 шаб. 3 шаб ба мо равон кардан суруда. гӯш мекунам, ду кас хондагем. мекунам мо ду кас хондагем. пага консерта тоқа буд хонӣ ку. гуфт не, ту меги меисти пага консерта мо якҷоя мехонем. гуфтам ман чӣ хел? гуфт ки не, мехонем. тамоман дарак надоштам. 8 субҳ мо суруда равон кардем. соати чанд консерт доштем? соати 4 буд. 4 бегони консерт буд. унҷо ҳамаашро тасдиқ карда кишем буд. соати 8 субҳ дар ин гуфтам ки равон кун суруда. равон кард. ва ёям ҳама шок ки ин овози кияй гуфта гӯш кардан, тасдиқ кардан. не ки вақте ки мо баромад кардем, рости гап бо хона рафтам. ман ҳавли ино рафтам. ин гуфтам ки тайёр шав якҷоя мерем, ҳавли ино рафтам. гуфтам ки вақти баромад мекунем ку, гуфтам ҳамчӣ хел дадам қати муқаддас на баромад мекард ку, анами хел дасти мана мегири, фаҳмидӣ? гуфтам мана ачош мекунӣ дастана. чӣ гуфтам? розӣ шудам? гуфт ки апош ман чӣ хел ин кора мекунам? гуфтам ҳама хел мекунӣ. не ки баромад кардем, вақти дар унҷа хондем, як дар сатҳи олӣ буд? дар сатҳи олӣ буд. унҷа вазирон нишастаги буданд, ҳама одамои ҳукуматӣ буданд, мардум ҳама хай коригарои калона буданд. хеле зиёд қарсак задан, аз залом 1000 нафар садошо бурод браво браво гуфта. баъд вақте омадем берем, ин сурх ман гуфтам муборак шавад. ин қадамҳои аввалин муборак шавад гудам.
қадамои аввалини ин қадамои кӯҳнаи аввал кӯҳнаи нав қадамои кӯҳнаи нав то муборак шад гуфтам айн пас гуфтам ман тоқа намехонам гӯшеро бед беҳтараш як ёдовар шавем аз репертуари Шодрамон Тоҷиддин Муҳиддин ҳамон суруди ба деҳаро замзама кунед мо роҳат кунем рост آمدی حرفی نهانی به تو دارم بنشین دردی هجران به تو یک بشمارم بنشین آمدی حرفی نهانی به تو دارم بنشین دردی هجران به تو یک بشمارم بنشین аҷаб ширин тасаввур кардам ки як ширинии овози Тоҷиддин Муҳиддинро Амирҷон албатта дорад آمدی حرف نهانی به تو دارم بنشین درد هجران به تو یک بشمارم بنشین маблағҳое ки айни ҳол дар навор мебинед ин ҳама самараи меҳнатам дар ширкати атомист. Салом бонувони азиз, фурсати он расид ки ман худро ҳамчун тоҷикзане ки унвони бриллиантови мастерро дар ширкати атомии Корея соҳиб гаштааст шинос намоям. Тӯли 1 сол аст ки аъзои ин ширкатам беҳтарин ширкат, беҳтарин кор, беҳтарин маҳсулотҳо барои зебогӣ, барои саломатӣ ва дар навбати худ даромадҳои пулиро аз ширкати атомӣ гирифта метавонед. Оши якмоҳаи ман аз 200,000 рубли русӣ иборат аст. Метавонед бо ширкати мо ҳамкорӣ намоед ва хусусан худи ман шоира роҳу равиши корро ройгон меомӯзонам. Барои маълумоти пурра оиди кор метавонед ба рақамҳои рӯи экран занг бизанед. ва як савол Амирҷон, ман аҳамият додам дар авлоди Тоҷиддин Муҳиддин умуман дар мактаби устод ягон нафар мардҳо баромад накарданд. Агарчи занҳо ҳастанд вале мардҳо баромад накарданд. Парвона ба ман гуфта буд ки ҳатто аммаҳоям садои ширину такрор доранд. Чӣ сабаб шуд ки якбора шумо анамон чӣ мегӯянд ба саҳна баромадед? Ростиш саҳна баромадан ман гуфтам ки сабабаш сабаби ҳамин суруд фақат Парвонаҷон бодак мана буровард. Баъди ин сурудаму хондем, баъди ин чанд консертҳои давлатӣ шуд. Мана бо як суруди дигар боз ба деҳа кардем. Суруди бо ба деҳа Аҳмад Зоҳир академ ин дафъа. Ба деҳам фикр кунам беҳад хуба ана авлод мардум нашиданаш шояд тақдир ҳамин бошад ки номнавис дар ман будайда. ҳаволо ба тақдири насиб. Амирҷон, якбора шумо баъд аз чанд соли хомӯшӣ, хато накунам 18-20 сол хомӯш будед ва чӣ сабаб шуд ки мақсад ки боз фикр кунам овози дар худам монанд наёфта будам да. Ёфтум хондум. бубинед ки одамон ба деҳаро мегӯянд ки садоямо мувофиқ наомад ё ки ҳамин ҳар чӣ баҳона мекофтанд ва ино бибинед ки қориш аст ки баъд аз чанд сол ман анамон ширинии овози худро дар Парвонахон ёфтам ва ҳар ду вайш дар чие ки ҳамин як аҷиби кор дар ине ки ҳар як дуэт ки пайдо мекунем мебинед якбора ҳамин ягонта дуэт масалан ягони рафтаистем ҳардумон ягон замзама мекунем боше ман сар мекунам ки ин дар бари ман ҳамон дуэт якдигарда ҳамихе мепечад. Гуфти ба қавли духтари ман ки вақти духтарча ман пеш овардам оҳангон дуэти якум буд ай падарам овардам пеш мондам гуфтам ки як бор гӯш кани ҳамина чӣ хел мехондем гӯш очия гуфт синхронна маънош ки яъне ки овози ҳарду печида якдигарда масалан ҷудо нест. Ана он як сурудо мешавад чӣ мешавад вақти якҷо ягон раҳи дур мерем ягон ҷо мерем ду кас ҳамин замзама қадам мегирем ҳамин овози якдигар ягон қафо шида бошад агар мо ай дошта бошем агар ягон рафиқамон дӯстдорад чӣ мегӯяд ҳамин ҳар шумо чӣ хофизӣ намекунед чӣ ҳар шумо дуэт намехонед ҳамин дуои ҳавоё гирифт фариштаҳо омин кард ана ҳамин садоҳомон як омад чӣ омад ки вақти якҷоя мехонем ҳардумон хиёл мекунем ба мазза ширин мебурем. Парвонаҷон, инҷо як савол метиҳам ба ҳар дуятон аст. Ҳам шумо метавонед дар рӯбарӯи Амирҷон ҷавоб диҳед ва ҳам Амирҷон дар рӯбарӯи шумо. Амирҷон, аввал аз шумо шурӯъ кунам, аз Парвона. Парвона, шумо ба ояндаи Амир боварӣ доред ва дар ҳақиқат бовар доред ки умед рости гап ба ояндаи Амир боварӣ дорам не. Ман Амир аз гузаштааш боварӣ доштам. То ҳамин вақте ки дар ҷодаи саҳна вақте ки қадам монда ман
ҳоли ман қадам намонда будам, ростиш қадам мондагӣ набудам, дар фикри ман хонданам набуд. Мо ки ҳамсояи писари амамай, ростига мо як микрорайон ҳамамон зиндагӣ мекунем, қариб ҳамамо аммаю дигар мо наздик зиндагӣ мекунем. Ягон вақт бекор мешудаму инам дорад ки асбобу ҳамин микрофону ҳама чи дахтун ки буд. Баъд мерафту меҳмонӣ ягон ширинияка шайтонӣ кардам мегуфтам инӯ ширинихӯракам, ширинияка бурдам мемондаму. Баъд ягон суруд намехонем. Биё апаш биё. Ҳамин мемондему, ҳамун мехондему, машқ аку машқ меган ино, со тамрин меган, мехондему, машқ мекардем, дигар мекардем. Рости гап қатъи ҳамин ман адат кардам. Анаме ҳозир ягон тӯй меган, ягон маърака меган, мардуми мо чӣ хеле бе музикантат биё, ҳамин хе биё, мо туда инҷо музикант намеша дохил намеша кунам ман шумо куртаи мана пушед, ман куртаи як каси дигар пушум, маъракаи шумо ҳамин музикантам ҳамине, ҳамин қатъи музиканто тӯй мери, маърака мери, ҳамине беамил рости гап гаштан наметавонад. Санадро дӯст медорад? Дӯст намедорад. Худша пурсе куҷое тавон кардагия, дипломи куҷо дорад, чанд сол дар куҷо кор кардагия, пурсеша чӣ барош айно мепурсе? Дар ҳақиқат шумо куҷоро хат кардед? Ман рости соли 2003 донишгоҳи давлатии Бануи Қамди Ҷураев факултети мусиқиро хат кардед. Акнун ба саволи мо ҷавоб диҳед. Ҳамчун як шахси мусиқишинос, хештабор не, ҳамчун як шахси мусиқишинос ба санъати Парвона чӣ ҷангандозӣ сар шуд бин. Рости гап ҷангандозӣ накунистам. Парвонаҷон гуфтак ба чашмош нигоҳ карда гап зад. ба чашмош нигоҳ мекунам. Не, рости ҷанг наандоз дӯстам. сурудое ҳаст ки масъад чӣ хеле мегам меомад хона. Ягон суруда тамрин мекардем ёки машқ мекардем. Ростиш ҳар боре меомад садош агар ҳозир ман монам ба як кас гум ёки тембри овозш ба касе монам гум шумо меки апаша таъриф каста дар ҳақиқат ҳамина садош тембри у бисёри ona вай мода профессионало ҳастанд медонанд ки тембри Парвонаҷон тембри муқаддас намеёбад беҳад тембри овозш баланда хушвай асос дар мусиқӣ чия фальш нахондан ритма донистан и хунушда ки ҳастай устод надора хунушда ҳастай кадом мусиқа набоша ё яй фальш намебура ёки яй ритм намебура мехона дар студия мана мегӯям ки Парвона слишком правильный бат мехонӣ камтар ягонҷо фальш кун ягонҷо хато кун ки ширин бура ора мегӯям ки овози ту давлатии ҳукумати фақат гим бояд хонад. Ташаккур. Парвонахон муддате аз интернет гум шуде. Зиёд касон гумон карданд ки шумо боз ба хуруҷа куч баста рафтед, дигар ёди мухлис намекунед, дигар рӯи саҳна намебаред. Росташ гӯя як моҳ дар куҷо будед? Сабаб чӣ буд? Телефонам вайрон шуд. Проблемаи глобалӣ. Телефонам вайрон шуд. Рости гап мунтазири телефони нав будам. Баъд як рӯз, ду рӯз, се рӯз, чор рӯз дидам ки не асабом ором, роҳат. Ман гуфтам биё ҳамин чиз мана ором кард. Дар Инстаграм нестам, дар Фейсбук нестам, дар ягон ҷо нестам. Ҳамин як ватсаби худоҷония барои модару духтару писару фарзандо ҳамин хештаборо мондагӣ будам. Тамом рости гап хеле роҳат кардам. Хай будаи байн чанд корои хонаводагӣ буду. Тӯйдорон шуморо нагуфтанд? Тиҷорату мана ба муроҷиат ба ин кас яъне ки через шумо меёфтанд? бале ман нодоне, ман телефони ин касам мондагӣ. Амирҷон, ягона чизе ки дили санъаткорро мешиканад, ҳоло бисёр мешиканад, инро дар назар дорам, бори дили шуморо касе шикастагӣ буд ки аз санъат дилхунук шуда бошед? Росташро бигӯед. рости гап ман ки намедонам анамиса рости гап ман намедонам мехоҳам манам фаҳм канем ай санъат аки дили мо шикастанам не хай санъат як муддат сабаби худаш буд мақсад рафтем ростиш не нашикаста буд бемеша буданд хештабор ёки ё рафиқоне ки не ба саҳна набаро ҳами хеле муниао буданд? хеле дар ҳар ҳолат мешад ку ҳастанд ҳамсинфо ёки ягон хештабор хай бошанам мақсад ки фикр мекунем ғайр аз зан жига ҳеч кас намегӯяд зан рашк мекунад мегӯяд нарам дига дар авлоди мо ака додар ама ино намегӯяд ҳамин дар авлоди мо апшу гуфти қарсар на рақс мекунад ана ин ба ин саволи шумо саволи дигар омад агар Амирҷон мегӯянд ки сиёсати янга пурзур набошад шумо дер рӯи саҳна намебаред росташро бед шумо мага метарсед айзанш метарсад рустам ам хайзанш сахт мон анамина меҳроб мон ҳатман не рустамҷон рашк мекунад не рости гап муддати ман 20 сола зиёда 20 сола дар санъатам фикр кунам ки пеш аввали арӯзиш агар мекард рашк мекард то ҳол дигар
میفهمم در برنامه به حد اویلان انسان خوبه، انسان بسیار خوبه زن به حد خوبه، بسیار انسان نه خوبه. دستگیره با همراه ما دستگیره نشاد با پروانه دیدن چی نگفتن؟ نه پروانه میدونم اپاش اپامای اپا و دو نه داره. فهمیدم. اگر با دیگر دخترشون با دیگر خونه چی؟ و دیگه خونیم شاید راش کنه. اکنون شاید راش میکنه دو میکنه میره که لباسا پوشیده در اون نمیکشه. دکمنتون خونه دانو میخدش. پروانه زن اگر بی‌سواد باشد میتواند که یک اویله رو پایبرجا نگاه دارد، فرزندان رو تربیت کرد و ملت از فرزندان او مقصد که جا با بی‌سواد گفته چرا در نظر داشتم که مثلا بینده هستی زنی که مکتب نخونده ها مثلا از روی یکون سبب مشکلی که یا مکتب رفته ذهنی کند داشته مثلا خونده نمیشه ولی وقتی خانه‌دار میشه فرزندای خوب تربیت میکنن فرزندای سالم فرزندای و برای چی برای که تربیت خوب خودش داره گپ بسواد بودن خیلی این در زندگی همین وای رول کلان بازی میکنه ولی با تربیت داشتن با این بالاتره وقتی تربیت داری سواد هم که نداشته باشی و تربیت خوب داشته باشی فرزندت تربیت خوب میتی اگر سواد هم به سواد باشی هم به تربیت گشتگی نباشه اگر چی میتونه مادر و زن بیچاره چی غیر از که شیشتن و زاییدن شیرانی و میگن نه دیگه ای دستی چی میبینه فقط تواد میکنه سر میته در کوچه بعد همون فرزند از ای طلبات همون گرد اطراف نگاه کرده چشمک شده همون خیلی بر تربیت میومد در اینترنت هم کسان تماشا کردن شما در یک نواری کوتاه در یک برنامه نشسته میگوید که درباره بسوادی و بی‌سوادی زن ولی مردم نه من برای یک زن نگفتم من برای زن و مرد عموما اصلا برای تمامی هم زن و هم مرد یا زن 50% آدمان در همون کامنتار شما رو دیگر خیلی قبول کردن 50% دستگیری کردن عموما شما درباره همین سوالی که به شما ژورنالیست داد و جواب گردوندید پراتر فهمونید تو اینکه نه مقصد من در چی بود من اونجا گپای رحمتی پدرم گفتگی من تکرار کردم چون که ما همه خیلی تربیت کرده بسیار همین چیزی که در مدت کوتاهی که به ما میگفت تا سحر مثلا میشیم میگفت انا این بود سبزی و این کبود این زرد همین چیزا در همین زندگی هر سال 2 بار 3 بار 3 4 همون گپای نصیحتی همون آدم در همین مو در زندگی من مثلا درک میشه من میبینم همین چیزا آدمی خوبه آدمی بد دیگر بس بی‌سواد گفته میگفت که بچه‌ها میگفت با آدم بی‌سواد زندگی نکن زندگی چیه یعنی که زن پسرا میگفت که بی‌سواد نگیری زندگی نکنی دخترا میگفت که شوهر اگر بی‌سواد باشه بین که نشد تو باید تربیت کن کمک بید که نه و همین چیز دور همین چی ندارد هیجان ندارد برای سواد آموختن که بی‌سواد بهترش که جدا شد چون که وای همون با یا که بیزنس نکن میگه یا تجارت نکن آدم بی‌سواد میگه چیکار میکنه وای سواد ندارد وای نمیفهمه تو درباره چی گپ زدی مثلا وای تیا با اون بی‌سوادیش پچک میکنه گفتی تو جوگای ما تو هم با همین آدم من یک گپ پیدا من که شما فهمه معنی گپ من چی بوده اینجا مثلا این بین رستم عظیمی یک موقتی یک آدم بی‌ادب یک آدم مثلا سیگارکش یا ماینوش یک دوستی کن گریزون میشی نه گریزون نمیشی توی هم ماینوش میشی توی هم سیگارکش میشی تو دیگه راه نداری انا آدم بی‌سوادم توی بی‌سواد میکنه توی قبا سوادی میکنی قگاب میزنی میفهمی که نمیفهمه و هم رنگی خوش کردن میگیری همین چیز عادت میشه با یک آدم بی‌سواد دیگه ما دست میدی در حقیقت اگر منطقاً فکر کنی گپ‌های پروانه درست است و از پدر همین خیلی سخن‌ها رو که آموختن ما احسن میگوییم در حقیقت یک سخنی گفتید که اگر اندیشه کنی در حقیقت درست میآید امیر جان سوال دیگر کدام خصلت خود رو بد میبینید راستش رو بگید من نمیدونم شما چی من میدونی چه خصلت من بد میبینم زیاد خیلی از حد زیاد باور کردن به انسانیت با آدم زیاد مثلا من رستم اینا چند بار ما جنگ شدیم زیاد جنگ شدیم چند بار تو من خفه کردی بازم باور کردم نزد اومدم انا که دفعه سوم چی گفتم تا رستم جان یه بار دیگه تو من خفه میکنی من یک امیت نقطه کلام میمونم بالا ولی همین چی تو بنا فهمیدی آدمی فرهنگی هستی آدمی مدنیت نوک هستی شعور نوکت بلنده تو من مقصدی من فهمیدی که قطعی من نمیشه کنه شکل کرده ما چی دوست شدیم یکدیگر فهمی کنیم من همین خصلتی از همه بدترین خصلتی من همینه که من آدم میتوند که پشت کاردا میزنه
مثلا همین کرد میزنند ای پیش میزنند رو بروی هم میزنند من ای پشتم نی رو برو میزنند کرد اخه کرد میقپو میگم که دست درد نکرد انا می خصلت من نقص نمیبینم دیگه حضور خیلی از روزی که شو بیزنس اومدم راستی گپ دوست از دشمن فرق کردم اساسا میگن که پیش خداوند میگه دعا میکنی که هر کسی که به ضرر ما هسته از بری ما دور کن میخوای فهمی که همین آدمایی که به ضررتون ای برتون دور شود شو بیزنس به مرحمت بیاید حافظه شوی بیاید حافظ شوی تمام دوست رفیقاتون تا اویلا خانواده تا همه گم میکنی برای هیچ کس دوست نیست همه رو میشناسی همه با پروانه گپ در همین موضوع رفت میخوام دونم که زیاد کسان رو پسشون گپ میزنند زیاد کسان رو مقصد که غیبت میکنند مویم میکنیم گپ میچینند و گپ میبرند مویم ای پشت آدمو گپ میزنیم مویم غیبت میکنیم مویم شیر خام خوردیم یا مادر من از شیرش پختگی نبود درون سینه مادر من پیچکه نداشت که شیر با پخته بیاد منم شیر خام خوردگی هر یک آدمی زود گپ میزنه یک گپی هست که مثلا آدم با تو با شوخی میگی یا که با یگون چیزی همچون دوست داری یگون میگی هست آزی آدمو زیاد هم عصبانیت شدن آدمو بسیار شوزی شاید از کمبودی زندگی چه همون یا که دشمنیه همین گپایتیه چی با سمت چپ میبرن و یا دیگر خیلی میبرن تو میتیانو برای همین فکر میکنم که آدم همین گفتی پدرم میگفت که یک گپ داشته میگفت که بچه‌ام هیچ وقت میگفت شافیورتا آدمی که داتو کار میکنه تاگی دست تو دوای معاش میتی و زندگیش میبرد هیچ وقت دستای دسترخوان اویلوی راه نتی جایی که زن و فرزند تا جایی که شوهر تا راه نتی میگو برای که وای باید وای خصوصیت یا شخصیت یا خانوادگی گپ خانوادگی چیزی که شما داری و این چیزا گفت وای آدمی بیرونه و کاریگری تی و عدسنو همین چیزا باید چون که پگاه همین حرفای گفتگی تو راه میتی و مثل یک اویلا میدونی یک جا اگر یک جایی و که یک سو زیادتر ایتو دوای میتیان و میره تمام سیر و اسرار خانه تی اونجا نقل میکنه انا همین چیزا من ای پدر شنیدم و نه که همین کارا نکردم جورا حاضر کردیستم که از هست شخصی هست آدمایی که لایق شیشتن پیش مویا نداره ولی ما همچون دوست قبول میکنیم در خانوادگی و بین اویلا بعد همین حرفای مویو همین گپای مویو چیزی که ما مثلا خانوادگی بعد از دهانی مردم میشنه یک مثلا طرز خوراکخوری مون یا یک آدم در خانه راحت میشینه کن حیاتی هر یک انسان خاطره‌های زیاد دارد که از یادش هیچ گاه نمیرود چی بد است چی خوب است حیاتی شما با همین خاطره هست که هر لحظه پیش نظرتون اومدن میگیره بله هست خاطره‌های زیاد است کدومی بیان اونبار که نمیدونم یکی میگه که مرگ پدر و مادر دیگری میگه که دوستی نزدیک سومی میگه که از خرسندی زیاد مقصد صاحب یک شدن شما چی بیشتر راستی با مرگ پدرم من همین انا میگم راسته من همین چیزا میدونم این زیادتر که بسیارتر شکستی که هرچند که نمیگه امیر جان که بسیار وقت یگان جا میشنیم یگان نای میشد برای پدرش زیادی بد غم میکرد به حد زیاد غم میکرد من همیشه احساس میکنم چون که من 10 سال زیاد عذاب گرفته بودم من همیشه احساس میکنم که برای پدرش زیادتر یعنی شما پدر رو دوست نداشته به نهایت پدرش هم گفتم پدرت کی بود آخه پدری منم صنعتکار بودم در وقتش پدری منم یکی از صنعتکارا بودن یا در تئاتر کار کردن هم سرودخوانی میکردن سرودخوانی هم میکردن دوبلاژ میکردن در هم دورای در کینویی که ثبت میشد دوبلاژ میکردن بر وقت برنامه گذاشتن زیاده 10 سال گذاشتم من فکر میکنم که یگان فرزند عادت نمیکنن با پدری شما چقدر طاقت کردید صبر کردید اگه طاقت ای خاطری که مادر خدا با شکر زنده و سلامت است مادر دستگیری ما میکند بعد برادر کلانی من که بسیار دوست میدارم همون مانند پدر من همون جوش ببین 50% گرفتگی است پروانه راستش رو بگید شما هم فرزندان پدرتون رو دوست می‌دارید دوست ندارم من تو پسرای اما من دوست می‌دارم فرزندای پدرم با دوست ندارم بیشتری آدما رو اهمیت دادم جنگی و قهری و روی گردونی کردن نه من قهری میکنم من قهری نمیکنم نه من قهری میکنم جنجال نمیکنم هیچ وقت بین ما یگان بر جنجال شده نیست یگان فرزند پدر کتی ما یکدیگری اون خفا نمیکنیم وقتی یکدیگر یک شوخی سخت میرسه ارکگی ما ارکگی میکنیم
گپ نمیزنم یک درس گپ نمیزنم که میبینم که سازی دختر ناز چقدر دیده کجای جواب نمیدم آبه که این خفه شده دیگه تاکی خونه میبینم با یک سری پروانه لکای فوش شد همین که اتویت نداد رئیس مصرف فهمه که من خفه شدگی تشکر در زندگی هر یک نفر از یک چی هراس دارد ترس دارد چی در زندگی شما رو خلل میرساند خلال میرساند نمیشد نامشو در اینجا گیرم که کی من خلال میرساند خدا در عموم گپ زنید هستم تو نه من شوخی میکنم که وقتی آدمان خوشه وقتی مخلصم خوشه خلال دمو کی خلال میتونه رسونه هیچ کس خلال است اما وقتی آدم با کار خوشه با زندگی خوشه فکر میکنم که یک کس هیچ وقت خلال رسونده نمیتوند ریسک یک کس دیگه خورده نمیتوند رستم جان اگر همین آب اگر ریسک من تو باشد همینجا یک قطره باشد ای دهانی ما میگذره اگر ریسک من نباشد ریسک ما نباشد ببین که همین آب همینجا میموند می ایستاد شاید یک ماه شاید از گرمن یگون دوستم میبین همین آب میخوره میفهمی به همین خاطر یک نفر دیگه ها نمیرسوند نه با مقصد میرسد با مراد نه معنی گپ تو چیکار میگن که ما مقصد شد با مراد نه وعده خداوند که من وایم ناامید نمیکنم وای همین کاری بعدی به تو میکنم خلال میرسونم ولی تو عاقبتش چند روز 10 روز اینا 15 روز بعد چی میشه بعدی وای چوک کار زیر چوک برای همین در زندگی بعدی باز با بعدی برمیگرده امیر جان در بین تماشابینان ما مخلصان تاج‌الدین محی‌الدین شادروان خیلی هم زیاد هستند ما رو هر سن و سال تماشا میکنن چی میشه که از رپرتوری استاد یگون سال دیگرش رو زمزمه کنید تو ما رو قائل کنید مرحمت یک خنده کنه گل یک خنده کنه گل یک خنده کنه گل لب خندانت صدقه ای غنچه دهان زیر ای دندانت صدقه یک خنده کنه گل تشکر احسن میگیم نسل آینده شما میتواند که صنعتکار شود نه چگونه ای که امروز نه راستی گپ نه منم مثل امیر جان ای خوردی لباس میشستیم یک طبق کوسه میشستیم اوقات میکردیم همین هر در روی مرده هم یک سرود زمزمه میکردیم فقط یک چیز زمزمه کرده میگشتیم همین چیز آخرم اومده همین کار ما کردیم مثلا حافظی دیرم که باشه من فکر نمیکنم که کار برای آدم دیر باشه هر یک اختصاص برای آدم دیر نیست میتونه که آدم هر وقت که باشه بکنه کار یکی فرزندای من این کارا نمیکنن فرزندای من یک چی دارن ساحه موسیقی ده فقط نوازندگی مثلا پسرم بسیار دوست میداره آهنگ میسازه پسر من راستی گپ گیتار نوازی خوبه بسیار به درجه عالی گیتار مینوازه دخترچم فورتپیانو مینوازه من تاغوش کتی رفتیم هم امسال خدا با شکر دانشگاه بین المللی داخل شد با بالای این 2 سال دیگه برده پادکورس وای موندیم شه کنسرواتوری جایی که من امیر جان داخل ما امسال ما تبریک کنیم هر دیم کنسرواتوری داخل شدیم 4 سال دیگه ما استودنت حاضر یک روز در اینترنت شاهد گشتم که پروانه داشت و دکومنت‌هاش رو جمع حجت‌هاش رو جمع کرده به دانشگاه میشد پروانه خان امیر جان در یک صحبت اول قید کردن که یک بدیهی دیگر آماده کردیم بله گرچه قائل نشدن من میخوام که شما قائل شوید که این چی بدیهی است من روی راست گفتم میگم من امیر میترسم نه تو بهترش دویتی سرودی احمد زویر یادی روزگار شیرین همینا راستی گپ من محقوق بود از اول محقوق همینا زمزمه میکردم بسیار بعد اینم پیش کرده رفته وقتی من استودیو میرم این منده راستی گپ میگم که مثل معلم باشد معلم هم بگم اگر خطا نمیکنیم برای چی برای که وقتی که من ثبت صدام دمیرم ثبت آواز میریم امیر جان امیر قطمه اپاش در فلان جون فلان ساعت دامون هیچ وقت من دهنی همین بچه کلمه نه شنیدگی نیست که نه من نمیتونم اپاش من همین ساعت بندم میشه همین قفوتاری و پیشتر پرتای من قطعی برام میبیایم اونجا میشینم مثلا میدونم که دانشگاه تمام کردگی همین کسب دیپلم شده داره خوندگی پرسنله بعد من اینجا بالا اینجا پاس من اینجا خاراکتر اینجا همین بسیارتر در وقت ثبت آوازا همین امیر جان من بسیار راه بلدی کردو من حاضر گویم که آزاد میتونم بسیار چیزایی میفهمم در وقت خواندن سرود برای همین دیگه اینم استاد جان پیش کرده معلم جان پیش کرده سام جان گپ شده پوشم چخیلی میگم استاد ما دست سرودای یاردم میکنم باور کنین که من هم تمبری وقتی تقوم خوندن میشم کس من یاد میگه راست میگه اگر دیگر کمک میکنه وقتی سرودای پدر دیگر سرودای خانه آوازش در صدرالدین مانند میشه در سهراب محمود مانند میشه بسیار
وقتی سردوی پدر میشد که امی رفتی میگم ای آپاش انک با من روبرو ایستو میگم من روبروش می ایستم این منو نگاه کرده بعد همون صدای پدرم کردی میخوام یاد روزگار شیرین خاطرات عشق دیرین یاد بوسه های گرمم آن لبانی نمکین یاد روزگار شیرین خاطرات عشق دیرین یاد بوسه های گرمم آن لبانی نمکین. تشکر. آفرین میگیم و شما با ما وعده میدید که باز از نوگانی خود باز مهمانی برنامه ما میشوید. ما نزدیک ما وعده میتیم اگر که وعده وفا نکردیم من میدونم که رستم از ما کشته میبره خدا انشالله از نزدیک با یک دو تا سرودی نو کردیم اگر که ثبت کردیم اول در برنامه مهراب جان. تشکر. ما می‌داریم داریم که شما وقت خود رو مقصد که پیدا کرده مهمانی برنامه ما شدید. امیر جان بار دیگر خوش آمدید. پروانه جان همیشه در ما برای شما باز است بیایید. سلامت. تشکر. تشکر زیاد.